ݙیہدے پئے وے ویزل تھیندا ودے وقبہ، تے کیویں تھیندے میں تہاکوں ݙکھیناں۔ اڄ تہاکوں ݙکھیسے ڈیجیٹل طریقے نال وقبہ لیول کیویں تھیندے، تے پچھوں وقبہ لیول تھیندا پئے گݙی نال۔ تے سب توں پہلے السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر اور تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے اے رقبہ لیول تھیندا پئے گݙی نال۔ ویزل جیکوں اساں دیہات وچ ویزل آہدے سے، رقبہ ویزل تھیندا پئے۔ تے ایندی گݙی وغیرہ چلدی ودی ہے۔ تے تہاکوں ݙکھیندے سے۔ اے ݙیکھو، اے بلیڈ ہے پیا، اے ایندے نال کنیکٹ ہے پئی، جیں نال ویزل تھیندا ودے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ آٹومیٹک جیڑھی جگہ اچی آسی، اتھوں بلیڈ مٹی چا گھنسی۔ اتھاں تساں ݙیکھ سڳدے وے، ایندا کنیکٹ لڳا ہے، جے اوکوں سنگل ݙیندے بلیڈ کوں، تے کمپیوٹر سسٹم ہے پیا، جیڑھی جگہ اچی آسی، او آٹومیٹک بلیڈ چیسی۔ تے بس اے گݙی کوں چلاویں تساں، باقی سارا آٹومیٹک تھیسی۔ ݙیکھ سڳدے وے۔ تے ویزل تھیندا ودے رقبہ۔ گݙی چلدی ودی ہے تھئی۔ اے ݙیکھ کتھوں بلیڈ نال ݙیکھو ویزل تھیندے۔ تے اتے سسٹم وغیرہ ایندا لڳا ودے تھیا۔ سسٹم نال کنیکٹ ہے پئی۔ ݙیکھو رقبہ ویزل تھیندا ویندے۔ تے ایندا ٻیا جے سسٹم نال کنیکٹ ہے، او اتھاں لڳا کھڑے تھیا۔ ایکوں پتہ نہیں کیا آہدن سارے، اساں تاں ایکوں کنیکٹ آہدے سے، ایندے نال کنیکٹ ہوندے، جیں نال رقبہ ویزل تھیندے۔ تے ایندے ݙیکھو لائٹ ٻلدی کھڑی ہے تھئی، اے گھومدا کھڑے، ایندے نال کنیکٹ ہے پیا، اے کھمبا ہے۔ تے ایندے نال گݙی کنیکٹ ہے پئی۔ اے جے پچھوں اے ویزل نہیں ودی، بلیڈ اے کنیکٹ ہے اوندے نال، تے او لیول کریندے ایندے نال۔ ہاوے ݙیکھو اتھاں نواں نواں شروع تھن، جے اے مکمل ویزل کر گھنسن نا، وت تہاکوں میں ݙکھیساں۔ ڈیجیٹل طریقہ آ ڳئے، جیں نال رقبہ لیول تھیندے، تے ایندے نال رقبہ بالکل پلین تھی ویندے۔ تے اے ہݨ کریندے ودن رقبہ پلین، ایندے بعد اتھاں مکئی کاشت کریسن، تے مکئی واسطے رقبہ تیار تھیندا پئے۔ رقبہ ݙیکھ سڳدے وے کیویں لڳدا پئے، صاف ستھرا کون لڳدا پیا۔ ݙیکھ اتھاں تھیندا ویندے، اتھاں ݙیکھو کیویں پلین تھیندا ویندے تھیا۔ ہلکی ہلکی ہوا چلدی کھڑی ہے، تہاݙے کوں شور آندا پیا ہوسی۔ تے اڄ رقبہ ویزل کرویندے پئے سے، کیونکہ مکئی دا سیزن آ چکے، مکئی کاشت کرݨ دا۔ تے ہݨ گݙی لیول کریندی ودی ہے تھئی، رقبے کوں ویزل کریندی ودی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے۔ تے گݙی دا زور ٻہوں لڳدا ودے، کیونکہ بلیڈ ݙیکھ سڳدے وے اتنا مٹی چھکیندے۔ رقبہ ٻہوں خراب تھیا پئے تھیا، جیں وجہ توں مٹی زیادہ چھکݨی پوندی ہے۔ کافی جگہ اچیاں چھکیاں تھیاں پئین تھیاں، اے ہݨ لیول کر ݙیسی۔ او پھس ڳئی ہے تھئی، مٹی زیادہ تھی ویندی ہے، پھس ویندی ہے تھئی۔ اے جگہ اچی آ ڳئی ہے، جیندی وجہ توں مٹی بلیڈ دے زیادہ چھکی سی، تے ہݨ او پھس ڳئی ہے تھئی، وت پچھاں کیتی نے، تے ہݨ وت اڳاں کریسن، وت نکل ویسی۔ اوئے، تے ہݨ پچھاں کر کے وت اڳاں مٹی چھکی ویسی۔ آپ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں، ویڈیو بݨیندا۔ کیا ڈیجیٹل طریقے آ ڳئن تھے، جنہاں نال کسان مدد ملدی ہے، کساناں کوں زیادہ محنت نہیں کرݨی پوندی۔ تے ڈیجیٹل طریقے نال ݙیکھو لیول کیویں تھیندا ویندے رقبہ، ویزل تھیندا ویندے برابر، بالکل برابر تھیندا ویندے۔ کیا آہدے وے تساں؟ اے جو کھمبا لڳا ہے۔ اے ترپائی ہے، ایندے اتے مشین کھڑی ہے تے جیڑھی سنگل ݙیندی پئی ہے۔ اچھا، اے سنگل ݙیندی ہے ایکوں؟ جی، ڈرل والی مشین۔ اچھا، اوکوں سنگل ݙیندی ہے۔ جی۔ تے وت ایندے نال لیول تھیندے۔ اچھا۔ تساں ݙیکھ سڳدے وے، گݙی ہے پئی، جیندے اتے مشین نہیں لڳی ودی، او ݙیکھو۔ اے ݙیکھو، ہݨ میں آسی نا، میں تہاکوں ݙکھیناں۔ اے جئی اتے مشین لڳی ودی، اے آلی۔ ایکوں سنگل ݙیندی او مشین۔ او جئی کھڑی ہے تے اتے۔ او تہاکوں میں نال ونڄ کے ݙکھیناں۔ اوندے نال ایندا لیول تھیندے رقبے دا۔ تساں ݙیکھ سڳدے وے، اے ݙیکھو، اتنی اچی جگہ ہے۔ اے ݙیکھو، اے ہݨ برابر تھیندی ویندی، تے ݙیکھ سڳدے وے کیویں لیول تھی چکے۔ اے آلا رقبہ لیول تھی چکے، تساں ݙیکھ سڳدے وے کیویں برابر تھیا پئے۔ تے اے آلا حالے تھیندا ودے رقبہ لیول۔ تے باقی وی اے جو مکمل تھی چکے لیول۔ تے ہݨ ایندے اتے مکئی کاشت کریسوں۔ تے ہݨ مکئی واسطے تے رقبہ تیار کرویسے۔ تے باقی او رقبہ وی تیار تھیا پئے تھیا۔ تے اتھاں مشین وغیرہ اوندی لڳی کھڑی ہے، تساں ݙیکھ سڳدے وے، جنہاں تے سنگل ݙیندی کھڑی اوکوں۔ تے میں نال ونڄ کے ݙکھیناں۔ لیول کرواوݨ نال پیداوار اچھی تھی ویندی ہے تے پاݨی لاوݨ دی سہولت تھی ویندی ہے تھئی۔ اے جے ویزل مشین ہے پئی تے اے اوں مشین نال کنیکٹ ہے پئی۔ تے میں تہاکوں نال ونڄ کے ݙکھیناں۔ اے والی مشین ہے پئی، اے گݙی کوں سنگل ݙیندی ہے۔ تے ایندے ذریعے بلیڈ چلدے، مطلب کہ آٹومیٹک لیول کریندے، لیول کریندے، ایں مشین نال کنیکٹ ہے پیا۔ ڈیجیٹل دور آ ڳئے تے ہݨ ݙیکھ سڳدو کیویں رقبہ پلین ہکو جا تھیا پئے۔ میں تہاکوں مکمل پراسس ݙکھائیویں کیویں رقبہ لیول تھیندے۔ تے اڄ دا ولاگ تے اتھائیں اینڈ کریسے۔ امید ہے اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔